Bismillahirrahmanirrahim. Salatu selam ala Resulü ve Habibi ve Mustafa. Ala alihi ve sahbihi ve atba'ihi ve men var. Ama ba'd fe yekulu Rabbul İzzeti Celle Fi'ula. Auzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Ya eyyuhannabiyyü lime tuharrim ma ahallallahu lek. Tebetegi mardat ezvacik. Allahu gafurur rahim. Suratul Tahrim ve Medeniye. Mekki ma'a. Surada Medeniye. Asıl suratları kabir tahrim. Gar ahan cüsten. Kasami Ali ile ilahdu. Sıral suratı bugün kuriyeyi. Sıral kuva Medeni Mekki ma'a. Suratul Tahrim. وحي بلوغ الطهيب جزئي صدحات ويوح صومر ريح عن مئي التبار كسير صومر ريح عما هو كبكو ناس ولدي نيسو وحي كبكو ناي صدري يتدوس ورلو جزئي التبار كبكو يتدوس ورلو كبكو بيحي دير سكتر عفرتين يسدير جزئي نوستغان كبكو وان دير لكتر عفران كبكو يسدير Bakın surada her bir ilahıdır. Ve suratı kasami ala resulullah ile suratı nas. Okun tariyatı da suratı. Suratı hadid ve rabbillahi. İlâ suratı el-Fatiha. Eğer ne vaha ve okun tariyatı da suratı. Marka okun tariyatı da ve okun tariyatı da ve hadir resulullah. Okul ya afriyatı ve kibuya. Suratı Marka kubal mahika ve hafidah. نبي يا حاسس يسي وحي بحضوضة كتاحي إلى آية الشراط بي إتا كيو رمي دونفا وبقي وقت بينا وقوه رمي دونفا قيمت الكوبات نبي عليه الصلاة والسلام با وحكو معرفة محاي إنو إدي سيدي حفصة بنت عمر إنه يهل كيد سوق وغطو وسوس لعنتم بيقول إدي سنتي بيقول فصح عليه الصلاة والسلام قطيع الجري يسوق وغطي وعي سنت سيدي بعين إسلام كي بوي تمر عادي بتي أطوار ونبو يسمع هاوي إبراهيم بويدي ومن مفرح وعربيه جري أن مقاو قس وحصك التري جري من كاس أبسوه هديه كذب عليه الصلاة والسلام سيدنا في سورتهم ورتهم ليه كمن يفهم يدتين كل حفصة يبارك يا حفصة حفصة مركي بويت ديت من روحي عرفت رسولك اليوم أدونت يسيو وريدي ولا نقمي أدي عرفت أنا في أحماتي أنا ويكون روبوتي واحد يا رسول الله guriyeydi, kukuka şeydi, numarim teydi, batmar, muhay, adonti, atkurada gante, guriyeydi, kukuka şeydi, numarim teydi, akbim muhbunti, Nebu aleyhissalatu vesselam ve itnavati hafti, marka kuhuyeydi, uzir ağır marka kuslamaydı ya, bu hadse ve isyavrata adonta ve adhajime hala eskerdik, kafara bayro, Tidak bersumpah hista, akan muncul. Hanya dia bukan keburuk. Malah tidak ada wahai ada bayi yang bertukar yang memar. Yang itu kerana muncul. Itu kerana muncul. Hadiah untuk Nabi Sina sudah diberi wahai bayi yang sifat dia bukan kisah. Alaihi salatu wasalam. Mereka membawa Allah Aisyah untuk mukawatnya. Udah disuruh aku bawatay, adonti Maria ahi, sudah di dijuk pun bawatay, so sebenarnya nama mas, nama sebenarnya ni, usilah mesti, kira hati usilah, ini hanya dengan usilah yang sangat teruskan, seperti mahdi, silam surat dalam marilah Allah, maka tasyu amit, ini lewat, ini sahih sahih wahai. نبي واحد أقل كيسي وعكس عكس كذا سقى خوينا النبي المدينة قد قريب
laga gaaro markaas ka warqabi jiray baahidooda iyo buqtadooda iyo wasaaraddooda waa la socday marka guryaha soo wada mari jirnay waxay salaatu wasalaam markaas waxuu kusoo dhamayn jiray guryaha ninka u baryi doon kusoo dhamayn jiray marka gabar la yidhaahdo Zaynab bintu Jahsh oo imaamtidii ahayd imaamtidii intay ahaayeen waa nabiga waxay sii jirtay markuu u yimaado marab marabay yarqarin jirtay marka waxaa la istusay marka xabse iyo caaisha ay istuseen ninkoodaygaa ma arkaysa meeshaas waa ku daawan ibna caaisha ma arkaysa dayib waxay maarata ku heshiiyeen xabse iyo caaisha qarla middeedii u yimaado hatra yaa rasuul allah maxaa kaasoo qaday nabigana waa necbaa in la yidhaaho maa kaasoo qaday saa darteed waxa uu nabigu waa jeclaa dibka dayib marka xabse u yimi yaa rasuul allah maxaa kaasoo qaday maxay soo qaday maa zaynab baa malab isiisee malabkaas shinnidii dhalisay waxay cuntay waxa la yidhaha maqaafiir maqaafiirtu waxa waaye bashan xabagta la yidhaahdo ee geedaha ka baxda ee marka korkooda dhulka ku daadata ee sida bahalka gaamka oo kaleeta middaas ku karaba shinnidii dhalisay malabkan waxay maqaafiirtaasay soo cuntay markaasay kasoo dhalisay utraraasay ka timid waa ka tegay haddana caaisha u tegay عشان تقولي يا رسول الله حقا سوبرا انت بس هلا حقا سوبرا حقا سوبرا قرب ما مات سيدنا بس يسال حقا رجا سوبرا شديد مرق هذا الانسان واعي انت مغافيل يا ابن طيب طيب لم يحلوها واحد من ابليس ابليس ما نحن نبا ardabbagu ma dhowaanay malabkaas markaasa waxaa soo degdegay ayuha nabiyu lucutu harrimu maa axala allahu laka tabtagi mardaata aswaaja ma wixii ilaahay kuu xalaaleeyey baad iska xarimaysaa adigoo dumarkaaga ku dhaahi gelinaya miyaa iska xarimtaa nabiga lagu canabta calayhi salaatu wasalaam taasi waxay ahayd sabab nuzuul taas qaybta hore ilaa ayadda afraad mooy عند الشعب النبي عليه الصلاة والسلام دمر كيبا مهم بحيث يا رسول الله بحيث دوري إلى سيدة دمر كالكهاء لعب الله يقول لصي يا مخي لصي يا مصروف لصي اليوم يا ذلك النسس يقول مرة النبي عليه الصلاة والسلام وحالي يقول لسيجا مرة هذه النبي عليه الصلاة والسلام sida la weydiiyey nabigu dumarkii uga haajiray guryana kor ugu yaalay uu nabigu iska tegay taqriiban gel buuna dumarka u dhowaaday markaasa waxaa suuqa la geliyay nabigu dumarkiisa uu wada furay gebigood oo dhan cumar baa saxiib waayey markaasa adoon nabigu u lahaa waardiye u ahaa uu tagay wuxuu yihi waxaan rabaa in suuqa inaad idani weydiiso wuu idin weydiiyey nebigu ma idinin mar labaad haddana ma idinin mar saddexaad haddana ma idinin markii afraad iyuu muxuu aha yuu ogolaaday nebigu calayhi salaatu wasalaam markaasaa wuxuu yihi yaa rasuul allah anagu waxaan ahay buuraadaan ahay nimankii quraysh ah ee maka ku noolaa waxaan ahay rag rag ah oo dumarka ka adagu meel saaray maanu ahayn markaa soo hijrooday ee madiina nimid waxaan uin nimid ree madiino oo dumarku ka adag yihiin dumarka nagiina kuwaasa ka shidaal qaateen markaasay ragga farqaabkooda dhegayaan wuxuu yidhi hadaad arki lahayd anigoo islaantiisiibu ka warramaya intay beeb iyo mas-uuliyadda ii weydiisatay aan xumaa gar iyo labada daanintaan qabtay asaan u kala tuuray haddaad arki lahayd diyaabi rasuulkiimuusa calayhi salaatu wasalaam kuwan adarkaysaba wax kale maarata kumahay ima weydiisanayaan biin baan ay weydiinayaa ee masruuf markaasaa nabigu calayhi salaatu wasalaam yaa caduu cumar yaa caduwaati anfusihim
naftooda maa cadowga kuwa rasuul ilaah faraqa qabanaysa. Markaas si gaara hareed xafso ula hadlayo wuxuu yidhi, ma dambe rasuulka waxba ma weydiin kartid, waxa cod baadan iyo weydiin taas iyadana. Marka waxaa la yidhi, haddii nebigu idin furo oo idinka idinka fiican uu ilaahay idinku bedelayaa, saasaa lagu yidhi. Inta haddee isii gudubtay maahay wacyigelin caama oo iskuuladu haddana ka warrami doontaa iyo abaabulguud waxay ka warrami doontaa, nafaqiintii bay taabanaysa, tawbaday waxoogaa ka taabanaysa, laba tusaale bay u dambaysiin doontaa iskuuladda. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي نبي كان الله رميه نبي بمعنى رسولنا ونقره. يا أيها النبي نبي كان الله رميه شرفنا رحمه لما محاط حرمه حرم الإسلام ما وحيه وحل الله يقول بنيه لك أذيك وكو بنيه وملبك يا أدانتي وسي هذه بك مغرقة حسك تبتغي أضم دربيسا مرضات أزواجك حساس كاغا هذه وحبه لشادي ليسا حساس كحر ميسا مكا عرام فضو دوية ونبي العرامة عليه الصلاة والسلام بدا لبا وحي إلهي حالي الحالي كتابتو وحي إلهي حالي وحالي كتابتو مكا يوحب حالي يوحب حالي إلهي كريه وحق إلهي إليه سبحانه وتعالى التحليل والتحريم والتشريع إلهي بأسكاري وحق الأولى بجره قد أترى أحضر سيسوا مرد به جلي وحوائق أمان ضوفا وإلى الكوري وإلى تباكو شيء وحلالي سيدا حرق مرمى ساسا حرق مرمى وعد مشبادي شيء حراشا وعد مشبادي شيء حرق شيحان ما تقولش بهذي مركب الداس يدا حرام كمان نقول عليهم وحليم الله يبا غفور ذب يقول نافيا رحيم هذا من الحريص انت وحقا وصبر الحير صبر الحلا يا رب إله من سبحانه وتعالى ونبتل حيلا بالدعي عفى الله عنك لما أدنت رب إلهي وابك الأفيه حاضر أنت لمقع مرابطيته أصبح كريم من تحي يا أيها النبي نبيك شرفت بدنه لما محاط حرمه محاط سرح حرم يسا ما أحل الله يبو حبني لك عليك تبتغي أدور هذه سوطة بيسا مرضات أزواجك حسس كاغا ديو ذكر من هذه يسا أنت سبوحا كم مقع ابن الله إيمان دورا دور من الحكري دور ما معنا سمي ديو وحالي يمكن إلي ما يخبرت إلي وقال لكن من قفتور يا إلي زكال يا حد معيو ده مصادر تام عده يكون صادر تاي تود بات قريبي سك فود بات قريبي سك هذا يضغي بعصر إساء ده بلاش تسر حقاكتو كل جلت مفار إساء يدنا والله يبا غفور ندب يرنافا رسول كان ولد بدافعي رحيم على أدوبتي سبحان حديث كبيا قد فرض الله لكم مرحبا النبي عليه الصلاة والسلام الدين طبعا أتولي السلامة وحلالي وحلالي أبو حرمي كرتا مش كفارة أبدا كفارة يا قد الله في الليل وحار دار مقدري مرحبا سيدي لو كفارة من الهان وسيدة صوصة تقال تعالى ربوحوا إلى الله وحرمه وبارا فرض الله يفهم الشرقية ولكم إذن كيف إذن الشرقية تحلة أيمانكم لا تهنى إلى تحلال ومدى حسب إلى سبحانه وتعالى إذن الشرقية سيدة الروح على ربي إلى أنت وحوة سورة المائدة إلى أهل الشاعرين طبعا الضوء تمقف إلى التصيص انتظى أرجع منطق هاي بدو أحيسا إلى طبعا كبو ديسو طبعا تدركيسو تيفا تدركيسو أو حدا لا يتوانكا يربو بجانبي هامرو يربو وايو ديانا فعلها تاعي مركوا كفارتي ويقول ما تي
ودبيجيدي وحارت عي أمسه طبعاً ما رتبه في نصي رضي الله عنه.
الدين وعلم التأويل النبي كبير إلى الدين تفهنسي وليه بتفصيل كذا ربعه إكي نوعه واحد قال ما يسمع بحي رسولك إلهي أسوى هاي يعني وحوي ما رب يفكر وحنا وقت رسول بكرا وحنا وقت ذاكرا طيب مرحبا وحنا وحنا قالي عمر ما قالي إن ما تكون ويديو إن تتوبة إلى الله ويديرون ممكن لوجي لدمركا إنك حق إسلام دوري مركا عمر رانيكا دوبيدي أدنو بحي بيسرية مارتن يوربس كيوبي كريم أدبتا يا أخلاق اللوبة هي هنا وصيداس طيب كيف يلوان حجرين مركاسا عمر باوحو كل أحدى وضلو كل أحدى كاري يوحبو مارف وضلو كل أحدى وكتبو كل أحدى صورت بيستيبا بيه وشو شوي كاكت بيبا ويديو حاري انت توبا الى الله يلو جيدا بس اضربه يلو جيدا بس اضربه يلو عمر يوحف سيع عايشوي سيع عايشوي يبدو قف يلو جيدا وكا تدع الصالحين عدالة وحكم القولي سحطا ما قريني وبعم قريني طيب لبدا سهل الله وذابه كميري مرك إلى سبحانه وتعالى سيدا سواه وربي وإذا سر النبي نبو قوارتي وصير يستي والأهن تاسينا أيضا هل أقاد إلى بعد أزواجه حاسس في سقار كاملة حديث مرق وصير يستي ويقول يا مضاف فلما نبقى مرك يقول النبي مرك عائشة مرك يقول رنقي وإلهينا رسولك وربي مرك هذا حاس حاجه سير هذا القصة طويل بحسوب يحوي به سياك وش يحوي بسو الدرية يقوي النبي بس انت ايك بحيسا روح ليابا يسمى النقرن وأظهر الله إله المجي عليه رسولك كل كيسا أخبر كي أي بحسوب أصار إله المجي بقصة عرفه ورمي بعضه خبر كي قارك كبيرة وعرض عن بعض الله سيد يتسدين ربما نباها ورده وغور هذه خبر كي أويري حفصة محاذر تقوم بحسين قال وحيتي من أنباءك يا بور بهذا نصر يا بوشي قال وحيتي نباءني العليم اللي هو حب البغوة الخبير وحب الدور وحبتي سوء قرصور الله سيد شيئي مركز إلى مهين التوبة هذا التوبة كنتان إلى الله يبقى أصول نقطان أو أصول نقطان سنك ربيب كيسا إلي سنك بارو مكلفين وحرار وهيم يا حرام ويغي مركز هذا السنك في لبهي التوبة إلى الله قد محرم وغسلت إلي الله حتى قلوبكم على بيانك وإن تظاهر عليك إن الله هو مبلغ كبير صالح المؤمنين والمرايات بعد ذلك الظهير هل كان واحد كبر ما يصاب دوما اخترت اليه اخترت اليه هي حديقه عندما عرضوا الى يقف كاسر اي كان الوسط هذين دوما عرضوا ليس كذب بالانجليزي بالجامع الى وحول سبحان وان تظاهر حتى السكر ويستطاع وتسكر بسيسا عليه رسولك كل كيسا كيسا فإن الله إبا هو إبا مولاه أحفظ كرقاري وأهله إلهي هو كرقاري وكل ما تقوه رليا حق إمارة إلهي حق سوك إمارة وجبريل هو كرقاري رسولك جبريل هو كرقاري وقرب كيسة وصالح المؤمنين مؤمنين تا هو الصالحين تا هو سهل قرقاريا رسولك عليه الصلاة والسلام تدخل صالحين تعانى وحا كبدا أبو بكر يا عمر وعوضة بطلطي با كبدا والملائكة ملائكتين ظهير ويقر قارسا بعد ذلك انتكت بالكفة تقوليك تقالوا في فقوة جهية وحسي عيش الكريم وحسي عيش الكريم كان وما رفعها إلهي إيه جبريل إيه صار المؤمنين إيه ملائكتي بلاقين إنتي ودبا حديث النبي قد يفتي لقد دي وايو
ما هذا
iyo
وذي إلى المسلمين إلى القادم وهي إلى الكفرين أنت أذكرت إلى تبسكو وهي إلى الدينين أنت ما هي كل ما أدوتك طوح إهلك يا أمرتي إلى تربية تربية صالحة إلى تربية تعليم هذا لوصل مايو مركا سلاسة رجب البارك وكرسول براح ديكي عبد الله بن عمر صحيحين كلكم راع وكلكم مسؤول عن رعيته قف كستو يدك إلى كبيرة إلى اليوم حتى بدحوينة وإلى لي شعب قاس سقى الضوطي سقى قاك وهي سقى وصف مريو رب الويدين دوار مركا ومسؤول عن رعيته رعيدي زرويدين ورجل راعي وضيقة وحاوة يوامل أخوينيه كويقة الرجال قوامون على النساء بما فضل الله أسأل رمحان ويديني إيه الكيسة مولاد يسي إنتي وسط يسي إيمان يسي سيكو سلوكا كا كسر ويدينا مركا واحد موحي لقبل بادي يوم ضدل وحرية واحدة أدي سبوبي أما أدي سبوبي برجوه إيه الكيسة إلما إلا قاجب البادي يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا يا أيها الذين
dambeeya tuubu tawba keena ilallahi eebo tawba keeno ilaahay kusoo noqda tawbatan tawba hala tawba keeno asuuxno barxtiran oo shuruuddeedii iyo arrimaheedii oo dhan ay u dhammaystiran yihiin tawba keeno asaa mudanabku rabbigiinu haddaad tawba keentaan ayuu ka fira inuu daadiyo ama qariya canka iina sayi'aatikum xumaadiinbuu qarinaya oo asturaya wayudakhilakum wuxuu idingelinaya jannaati buu idingelinaya jannooyin tajri ay dareereyso min taxtiha taxta ashjaariha wa qusuuriha biyaheeda iyo gidaadadeeda iyo geedaheeda hoostooda alankaaru gubiyaalihi afarta aha misaa u qurqulaya imalka ay fiicanaa ay ka khibradahay midiya saa u qurqulaya marka ilaah subxaana watacaala muminiinta oo ilaahay ku yiri tuubu ila allah nabiga calayhi salaatu wasalaam wuxuu dhihi jiray aniga waxaan tawba keenaa maalintii mi'ata marrah fi riwaayati muslim boqol jeer baa ilaah u tawba keena ayib toddobaatan jeer iyo ka badan ilaahay baa dib u dhaafaynsa marka sidaa darteed waa cashir oo waa ilaahay nasiiriya subxaana watacaala midda kale waxa meesha muuqaa ya ayuha aladiina aamanuu baa la yihi markaa kadib baa layihi tuubu qofku soo mu'min maa haye tuubudu maxay tahay qof isagoo mu'mina baa gafka cidda kartaa oo usan macsuum ahayn marka waa inuu tawba keeno tawbadaasi waa inay barx tiran taho mid khaalisa ay tahay shuruuddeedii ay wadato waxaa ka mid ah tawad sodon shardi bay leedahay haddii uu dembi ku yahay bayna allah wa bayna cabdihi hadduu yahay oo addoonka iyo ilaahay ku dembigu u dhexeeyo sodon shardiga laga rabaa sadexda waa maxay waa inuu horta dembigii uu sameynayay waa inuu farax kala baxa farax inuu kala baxa nooc basmiya labo waa inuu ka nidaamoodo u yiraho maxaa ku bati maxaa kuu keeyey maxaa kugu jira oo faa'iidaha saddex waa inuu qalbiga ka jaro aaaa inuu habagu noqdo laakiin nagof macsuuma ahayn waa inuu qalbiga ka goy mar labaad inuusan ku laabanaynin saddexdaasi haddii dembigu adoo iyo rabbigiisa udhaxay haddii uu yahay dembigu bayna cabdin wa cabdin aakhar laba addoon dhexdooda hadduu yahay shardi afraad baa jira shardigaasi waa maxay raddu lmadaalim wixii ku dulmiyey iskaiyo xoolo haddaad qofka ka dhacday dad xoolo ka dulmisay xoolihii waa ilaahs cayntii hadday joogtana waa inaad siiso hadday cayntii joogina bedelkeedii waa inaad siisaa haddaad qadaftay waa inaad maarata tiraahdo waaka maxkamada kaalay gee sideetan jeedan kaalay ku dhufo sideetankii booge igu dhufso haddaad ku dhaba ka goysay waa inaad tiirkay siisoo tiraahdo kale intasaasoo idin haddii aad xamatay midaynino gereedanaaye waa inaad istixlaal weydiisa taa tiraahdo waa ku xatay walaalosikaaf haduu ku yiraa kuma aafinaya ama aad istaabaraysaba ninkaan haddaad u sheegta arrintaa inuu baa maarata kuma dhibka weyn meesha ka imaanaya maxaa samaynaysa waan ku xadaadaadka seed iyo xanuun kartaa iyo dilba iyo gacan hadday gaarayso dhibka weyn imaanaayo waa waa inaad iska dayiso yaad intaad xamatay in leeg baad ilaah dib dhaaf weydiinaysa intaad xamatay ilay badeh dabdaaf weydiinaysa meelaha dribkiisa ku cunaysay ku ceebaynaysee majaalistii iyo fagaadihiina waad ku ammaanaysaa laakiin wuxuuyaad ku sheegaysa maa inaad maarata kumahay usan ahay inaad ku ammaanaysa ma marka shardiga afraad baa jira saas buu yihi ilah subxaanahu watacaala asaaratu rabbigiinu mudan ayuu ka fira inuu qariyo canu kadiina sayi'aati kamaayaamkii wayudkhilakum oo idingelinayo taasaa ka dhalanaysa oo ilaahay mudan yahay jannaatin kajiray dareereysa
برجل أما سيئت نبي أشهر كنسية كدر نبي كون دمبا فأنت قيامة نبي إلهي قدر صلي وبيدي سكبرا يهي بوجيما يا سبحانه وتعالى يهي بوجيما يوم مباركو لا يقصي الله يقوص الحجيني النبي النبي أما النبي أبيض أبيض يقول الذين ذاته أمره ما يرى معه نبقى لتلك السهارة يا سبحانه وتعالى موجين يوم مركة ثلاثة ممكنين تا يقرأ يوحي معرفة موحي وحي قطب خيريا نبقى ذي أسرك والله نوره مفتيك والله يسمع واسم عليا بين أيديهم والطولة وبإيمانهم يبنك تولى أسرك أسرك عليا مركي ومعرفة منافقين تقرأت الله يكتا كتر ممكنين تا ليه وظيفه ليه كم يسيري كل عباد يسيري كل عباد يسكر وظيفه يا هو غير تريق وضع ما بعد طبخه وقصه عليا وما لم يجعل الله رب نورا فما له من نور فأجله النور بيالي نور به ليوم رفقت وكيليه انظرونا نقتبس بنوركم ويفتيكينا انتك قادمة وهذه الشرمة فالرسوع يقولون وحي ليه ومن انت ربنا يا ربنا انا الحب يا نو اتمي بيراه ولا ما يستر لنا انا نور انا افتي كنا الى نور ولا ما يستر ومكيو رفقينتا اي قرطتو كتكتو اتمي بيراه ولا ما يستر لنا انا نور انا افتي كنا وفر لنا الى نور دي بلافو وما انت يا قلير الى نقف انك هذه الهيب على كل شيء وحلى خدمات كل كبار قديم كردائل إلهي افتيك حركة ضميني إلهي رد الليلي ساسيك بريدك يا أيها النبي الذي أشرفت بضر وبياهي ذي الكفار قال هذا ود قالا والمنافقين إذا جرت جريات أمره من جريات أنا ود قالا وغلوظ قوتك عليهم كل قوضة القتال تقال في جهاد قوتك وما هو مكان قوض جهنم هو هذا جهنم ويا مكان قوض وبيس وحب عيرا هذي المصير مقشر والمغضى إلى جهنم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا انكسر وضعه كل بنيا دقالك قال الله دقال ما يمرك ودقال جرو وحوي ولا قربي الصيف سنان وحال الله وحي يقعي كل دقال ما يمرك ودقال ما يمرك تقريبا كانوا تجاربا تقريبا صدقوا تجاربا يسا طيب مركز سيفتاس هي حرفتا صدقوا تجاربا أما منافقين تا تقال كود وحوايا اللسان الحجة مكاسي جدا يطلط بالسعي والعبيرية كما تود الشيبية مريحة لكتقية ساسكوية يا سبحان أيها النبي لما شرفت بضنه جهد الكفار قال هذا الله تعالى هو المنافقين وذي الجلد جوريات وغلط إلى قوتك بريدك عليهم كالقوضة جهد في يدقاب قوتك وكل الله تعالى معك دين تلك ودي عدالة تقال قوت إيمان وكل عدالة ولزالة الظلم ظلم إلا السوري وما تقال قوت إيمان صدرت وإله بمره سبحانه وتعالى وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين هو إذا لا تدعى على ما يحب لا تدعى على ما يحب وقد قال لك إيه ما قلت بالله أبا يعني أيها قلت بالله أبا حد بدون أن صبعين بالله عدالة إسلام وحد لله يا رب يا رب صبعين ودوما كيلا رايح وقتل رايح وعفض رايح أما قد كيلا رايح حتى سفور من يسكو روح موصم يوم حياما سبحانه وقراء فواه جهنم بيس المصير ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانت تحت عبدين من عبادنا صالحين هكذا من مثل بيس ورد أخة تيل مثل كبوبات وهي تصالح ذكر قال الله ذكر قال الله
يوم يفر المرء من أخيه وأمه
أولاده وصاحبته ودنيا زوبره وكسر ركرة العربية وعيد أبي سبحانه طيب فلم يكن يا أحباب كما الدفع من عنكم على رضي الدمر كاهي إن الله من نقاب إلى نقاب كهي بحق سشيع وحق وقيل وحلوي ولم يهد دعا أما قبره بحب الله بيا مطفر أقرأ وأنا لا أتبع الداخلية هو قريبا يكون أنا أتقع طلب الله يكون مقدرين مثلا تصالح هي مهما للذين هو مقدر آمن وحق الرميين وهو مقدر امرأة فرعون فرعون حاس كيس امرأة فرعون في الله سبحانه وتعالى صراحة إله الشيء إلي فرعون حاس كيس يعني إذ قال قال ديتي ربي يا ربي أريد ربي لي أبوكتين بالكيل ما مريس كيله ابن الدس لي أريد يدس عندك أريد أكتار إبو بيت كوري إقارس في الجنة الجنة الحدث كان وحن كريم بيتك هاي الشيء كذا وحوي وحوي وما أردتوه وحيكبر الله وضي إله سبحانه وتعالى إنه كل أكتس وقرس الجنة الدهيرة مركز كدب والوفقة عن كذا يهيب بغيره يحضر تاكيد بشيء قابل إله أكتس إنه إله المنور وقرس وإله يدرس الموت إله يدرس الموت إنك بيش أنجومي سندنا من سكان فيريا وحيت ربي يا رب أريك ربي غير حيو ابن إبس ليه أريك إبس عندك أريك أكتارا بيت كوري قرس وحل يبقى جاوله الجنة وجنة وإلهي أكتيس سبحانه وتعالى وحبس أيا اسم مارث ينمو عن اسمه والاسم مارث ما هي جنة الميالة مركا كتبا وحيتي ورنجي له يقبض بان من فرعون فرعون ايوه حيو عمله شر كيسا يقبل كيسا كسو بتعس الله يقبض بان ورنجي يقول يقبض بان ايوه الى القوم قوي الظالمين قال الله عيسى هو افضلنا عيسى قوس عبدتم ايه واستخف الله وفاضعوه انهم كانوا قوم فاسقين إيه هذه السيدة هي إذا كلامتها هو رشدته في يوم كنت بقاته قفرة سنجلتاك دي لأعرق يا باشا أي إمارة أنا ديسو باشا أي إمارة فرقوها مامين ديسو يا باشا اللي كنت تتاقين هاي أفن كنت دويهن وفت إيادة هاي وعبابي جرين وعدابي جرين شو هافرتين انتو هافرت هذه بكرة الحرام يا وحي الله رضا المسلمين جرين يدنا وهو يا احد غير احد سلاسة إليك قبل بادي امرأة في العرب وليها من قد حليلهم وحليلهم وكان تحييهم وضيقي أفريسة هي كان أحد كي يقول لي وضمن حبيل بيرين وفلوها عمين وواها كجير ومعين فقال لكم فلاحين أحساس هذا الشيء قال لك المران كفر معنا لا الله أعلم طيب تصوير الله سبحانه وضرب الله بالرب القدر مثلا تصار الى الذين هو متصار وقدقي امر حق الرميا لا تفرعون وقدقي يقول في قال ذي رب يا ربي ربي غيو ابن بسول يا رجع انت كاتب اكثر البيت كل الى بس بجد ونجي من فرعون طبعا تصير يسمح في ما تصير في عيائي وفي اله المسكنه دوياي يعني ما في ضارب استهدف الربيع وصدقت وين في سيدنا بك
كلمات ربها ربي تكلموا كيسي وصحف إبراهيم يصحف موسى يوح الله وحي كتاب هايو يسود لي وكتبه تبني ووينا ايه ما عرف الموحي أمير المدجي واصل رويه ميسا وكاد من القارنتين أحد كنت لها يرد هذا مريم عم سأقال لكم أن تضمن جانب أوراك ضوء بعض الرشيري صوت الجيب كبران وقعد قرآن سوري وقفت الدعاء الكرية قرآن كبران الشيء وقعد صوت الجيب كبران أما ربا وحبك عيسى لأبقى يا حي وعيسى لأبقى يا حي ومدينا سلمان محاجر الكري لزيد بن حارثة فلما قضى زيد منها وطرا زوجناكها في الله سبحانه وتعالى مرحبا قولنا الشرف دا سيئة لحي ومريما مريما إلهي مريم تصارح ابن التفريح ابن التعمران عمران قبل نيسي لحي وكي قولنا صلى الله عليه وسلم فرجها ويكي لتركها ونفقنا وعفقنا فيه ويكا تركها من روحنا سيدنا نظيم وطبوه في أخرية كسي إلهي كاسي معاي بإسن صدق بيه ويسيو بكلمات ربها بكلمات ربها كلمات كيسية وكتبه